شومی سентябр طرح قانونی афро بررسی خواهد کرد که эмомалӣ раҳмон президенти тоҷикистон пешниҳод намуда است. дар ин бора дафтари матбуоти президент рӯзи 30 август хабар дод. тавре маълум бисёре аз хешун наздикони маҳбусон ин афро мунтазиранд ва мехоҳанд дар бораи он маълумоти бештар бигиранд. аз он ҷо ки аф ба ҷашни 30-солагии истиқлоли миллии тоҷикистон рабт мегирад, интизориҳо ҳам зиёд аст. ҳамкорам мирзонаби холиқзод ин мавзӯъро пайгирӣ дошт ва ҳоло бо мо дар студия қарор дорад. бигӯед ки ин аф аз афҳои пешина чӣ фарқ мекунад ва мешавад гуфт ки фаротар аз онҳост ё махсус аст? бибинед, то имрӯз дар бораи ин аф зиёд гуфта мешуд ва дар шабакаҳои иҷтимоӣ онро аз ҷумла афи тиллоӣ меномиданду тахмин мезданд ки 25 000 нафарро дар бар хоҳад гирифт. вале имрӯз маълум шуд ки ҳамагӣ 16 000 нафар дар бар гирифта мешавад. از اینها 10,700 نفر از جوابگری جنایتی و ادای بقیه جزا آزاد می‌گردند. همچنین 1150 نفری که از جانب مقامات در جنایت گمانبر یا عیبدار شدند و یا پروندهشان در دادگاه بررسی می‌شود بخشیده می‌شوند. قریب 3000 نفر محکوم شدگان از مؤسسه‌های اصلاحی، 1900 نفر محکوم شدگان از کلانی‌های اصلاحی سکونت و 4650 نفر محکوم شدگان از ناظرات کارهای اصلاحی آزاد کرده می‌شوند. مهلت جزای 5300 نفر باشد محکوم شدگان کم کرده می‌شود. گفته شده است در خبر دفتر مطبوعاتی پرزیدنتی تاجیکستان. ولی چیزی زیاده از این در این لایحه الحال معلوم نیست، ولی گفته می شود که در آن به زنان، نابالغان، معیوبان، بیماران وزین و افرادی از 55 سال بالا برتری داده شده است، ولی این برتری از چه عبارت است حالا روشن نیست. خب ببینید، با پیش آمدن مسئله عفو بسیاری از نزدیکان چهره‌های شناخته زندانی و هم سازمان‌های حقوقی حقوق امیدوار می‌شوند که شاید اعلان عفو به خاطر 30 سالگی استقلال تاجیکستان آنها را نیز در نظر خواهد داشت. آیا در این باره چیزی معلوم شده است یا نه؟ بله درست است. کاربران شبکه‌های اجتماعی و سازمان‌های حقوق بشر میگویند که فرصت خوب است برای دولت که با آزاد کردن محبوسان این کینه‌ها را از بین ببرد. بیشتر پیوندان زندانیان حزب ممنوع نهضت اسلامی تاجیکستان، صاحبکار شناخته زید سیدوف، ادوکات معروف بزرگمیر یوروف، گنرال زندانی غفار میرزایف و خویشاوندان دیگر از چهره‌های شناخته زندانی توجه ظاهر می‌کنند. در مورد بعضی از آنها سالهای پیش گروه کاری وزارت عدلیه که به تطبیق عفو مشغول بود گفته بود که قانون عفو به آنهای ربط نمیگیرد که به حکم ابد محکوم هستند. مثلا گنرال غفار میرزایف یا محمد علی حیید و یا سید عمر حسینی، ولی استثنا بوده نمیتواند که این بار به آنها سبکیه داده شود. ما دیده بودیم که وکیل شناخته که چندین جایزه جهانی گرفته است بزرگمیر یوروف بعد آن که به 23 سال زندان محکوم شده بود بدتر بر اساس قانون عفو 6.5 سال او کم کرده شد. یعنی چنین گذشته‌ها نیز از احتمال دور نیستند. اما گفته شود که در طرح پیشنهادی شخصانی که جنایت‌های مخصوصاً وزین را به حالت‌های وزین کننده صادر نمودند و آنهایی که یک بار بر اساس قانون عفو سال 2019 آزاد شدند ولی باز جنایت صادر کردند عفو نمی‌شوند. به هر ترتیب جزئیات به زودی معلوم خواهد شد. سپاس برای صحبت.